زین وی نہیں دھردا پیا، بدھی نہیں دھردا پیا۔ ہاں، ایک، ہاں، کیا کریں نے؟ ہاں، کیا کریں؟ چھوہر ہیں، کیوں ہے؟ میں جی، میری گھر تک نہیں ویندی ویڈیو تاں توں میں جی۔ السلام علیکم گائز، امید کراں سارے ویراں خیر خیریت نال ٹھیک ہوسن۔ بھائی صاحب، ویلکم تھی ڳیا تہاݙا سارے اڄ دے نویں ولاگ دے وچ۔ تے موسم بݨیا پیا اڄ وی آئی پی، آخری جھڑ شڑ تے نال دھپ وی ہلکی ہلکی ہے پئی، ہوا آئی ہے پئی، موسم وی آخری بݨیا کھڑے۔ تے خیر بھرا تہاݙا میں پیا بازار، بازار نہیں میں سمجھو دکان تے میں پیا، میں تھوڑے جیہے سودے شودے گھنݨے، او گھن آواں، اوندے بعد تہاݙے نال ملدے ہیں۔ A few moments later. 50 دی شیمپو ݙے چا تے کلو کھنڈ ݙے چا۔ اے کنے آ دکان تے اتھوں شیمپو گھندے ہیں، کھنڈ گھندے ہیں، داند کریندے ہیں، پیا ڄلے ہیں جمعے تے۔ روزہ ہی ہوئے؟ ماشاءاللہ، میں روزے رکھی پئی میرے سارے۔ ہمت ہے تیݙی ویسے۔ میرے نہیں رکھیندے۔ او سئیں، کھنڈ آ ڳئی، کتنا پڑدا پیا؟ 9 بجے۔ لٹو، لٹو رمضان شریف ہے۔ او سئیں۔ مہربانی نہ بقایا ݙیسو۔ ہݨ ݙیکھا مہربانی، thank you. ڄلے پئے ویورز ہݨ گھر دو تھیں ڄل کے ملݨے ہیں تہاݙے نال۔ جی مرکا بھرا تہاݙا دھاں دھو کے ریڈی تھی ہے تے مسات میݙا آیا کھڑے۔ گبرو آ ڳئے تے ڄلے پئے ہݨ۔ وعلیکم السلام۔ ڄلے پئے ہݨ جمعے تے، تے جمعہ پڑھدے ہیں، اوندے بعد ولا تہاݙے نال اساں ملدے ہیں۔ سٹارٹ کر آ تے ڄلوں۔ جی مرکا جمعہ پڑھا ہے، تھوڑی ٹائم آ کھڑا بلٹ تے، ݙیہدے پئے بلٹ تے کوئی کائنی، یعنی سنگت ساتھ ساری جمعہ پڑھدی ودی ہے۔ میں ڳیا اڄ ٻی مسجد، اتھاں جمعہ تھیندا وقتی، اتھوں پڑھدا تے میں آ ڳیا بلٹ تے۔ ایں ٹائم ہݨ میں اتھاں کھڑا تھیا کلھا، یا ایݙو عاطف ہے، یا موبائل چلائی۔ پر چھوہریں نے کال کیتے طارق دو، کیونکہ جمعے تے میرا تھی آئے، میرے کٹھے آئے، ولا گھر ڳئے پئے، او وی آ ویندے تے ٻئے چھوہر وی آ ویندے، پچھے ولا ملݨا سارے نال۔ جی گائز، بلٹ تے والا ہے، ہݨ ایں ٹائم میں آیا کھڑا پراݨی جا تے، پراݨے اݙے تے۔ والا ہے میرا دوست، کیڑھا دوست والا ہے، اوندے نال ہی تہاکوں ملویندا تے ݙکھلیندا وی آ۔ 7، 8 مہینے تھی ڳئے نے ڳیا گزران تے۔ کہیں وی نہیں دھردا پیا، میں آپ نہیں دھردا پیا۔ ہاں، ایک، ہاں، کیا کریں نے؟ ہاں، کیا کریں؟ چھوہر ہیں، کیوں ہے؟ میں جی، میری گھر تک نہیں ویندی ویڈیو تاں توں میں جی کوئی کھڑا۔ تے ڄلے پئے ہݨ دوست کے تے اوندے نال اساں ڄل کے ملدے ہیں۔ السلام علیکم۔ گم تھی آ ڳئی یکدم۔ اللہ بندہ میرے ولاگ رہ ڳئے ہن، بندے پچھدے پئے ہن۔ گم تھی ڳئے بندہ تیرا کݙے ڳئے، کلھا ودی تھیا۔ چلو ہݨ انہیں کوں آکھ واپس۔ ادا ہݨ والا ہے، واپس کم بیک کر گھدے تے چھوہر وی والا ہے، گھن آن ڳیا، آئی فون کتھاں ہے وے؟ آئی فون۔ تھوڑی پھوت بݨاؤ چا وطن ویڈیو وائرل تھی ونڄے، آئی فون دی ڳالھ کے۔ دیکھ میݙا آئی فون، میݙا کتھاں ہے؟ میݙے وی چلے لا۔ ہݨ اوندے کپڑے لاہ گھنے وے چنڳی طرح تے ݙکھا لو۔ دیکھ ٻیا آئی فون۔ ہݨ ادا ویڈیو بݨیسوں وی آئی پی، انشاءاللہ۔ ہݨ ویڈیو ولاگ ہی میرے ڈیلی آوسن پئے۔ تے ہنسی مذاق ہی ہوسی پئی۔ تے ٹک ٹاک I D ساݙے ݙوہائیں دی I D کوں ݙیکھو تلو تک یوزر نیم نظردے پوسن، فالو لازم کرݨے ہݨ۔ ہݨ انشاءاللہ ٹک ٹاک دے وچ اساں ٻانہہ پا ݙیوݨی ہے، پتہ لڳسی۔ زیادہ اساں رہ ڳئے نا تے لوگے سمجھے مر ڳئے، لیکن موئے کائنی تے اساں ہݨ ول آئے ہیں۔ ہݨ منہ بند کرݨے سے تہاݙا۔ کیویں کاشی؟ بے شک۔ ہاں۔ باقی ہݨ کاشی نال ہی گپ شپ کریندے ہیں، کیمرہ اتھاں بند کریندے پئے نال گپ شپ لا کے نو۔ ہتھ کمدے کھڑے۔ تے چھوہر سارا ہی کمدا کھڑا ہے۔ تے ولا ملدے ہیں تہاݙے نال۔ ویڈیو دی شوٹنگ تھیندی پئی ہے تے کوئی گیٹ اپ ساکوں پوایا سی۔ سدھو موسے دا گانا ہے، خیال کریں ڈھائے نہ پوے کاشی۔ اچھا، تے ایں کیمرے کے ݙیہدے کھڑے ہیں آپ کوں۔ یہ صحیح ہے؟ ہاں۔ پرفیکٹ ہے۔ اچھا، 2 منٹ دی شوٹنگ کرݨی ہے۔ ہاں، ہاں۔ زیادہ نچا شچا تے ڈھائے ویسی۔ میں ایسا ایسا کراں۔ لیکن ایک سیکنڈ۔ میں ایسا ایسا کراں۔ اچھا، اے موبائل کیڑھا ݙیواں؟ مولوی، اے میرا موبائل جھل پئے، نہ کاپی رائٹ آویسی اگر ݙکھالاں سی تاں بیہائنڈ the سین۔ اتھاں مولوی نیٹ کھیݙدا کھڑا ہے، ݙیہدے پئے وے۔ ایݙو مولوی کپڑے دھویندا ٻیٹھا ہے۔ السلام علیکم۔ کپڑے دھویندا پئے وے۔ پردیسی ہن شودے۔ تے مولوی کھڑے تھیا منہ لکائی، کیونکہ آہدے ویڈیو استاد ݙیکھ گھنسی کٹیسی۔ تے شوٹنگ وغیرہ تھی ڳئی ہے ساری کمپلیٹ۔ تے ولاگ دا کریاں پیا اتھاں اینڈ، ملݨے تہاݙے نال ہک نیکسٹ ویڈیو وچ۔ لیکن ہک سیکنڈ، ہک بندہ ݙکھا لڳنا۔ ٻئی ہک کھڑی ہے ساݙا بندہ سپیشل۔ ہک ݙکھالݨی میں بھل ڳیا۔ اے اللہ۔ تے خیر، ولاگ دا کریا پئے اتھے اینڈ، ملݨے تاں نال ہک نیکسٹ ویڈیو وچ۔ تب تک اللہ حافظ۔